أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله الذين ورع قلوبنا بمصائب الحسين. صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات صاحب الداد والمراد والبراك والألم اسمه منبر مقدس مرفوع منقوش في الله والكلم احمد المصطفى. صلوات زينة المسجد والمنبر فات الهدى والبدر كبير العلماء بالحسن والحسين سيد الاولياء امام الهدى امير المؤمنين. صلوات وعلى السيدة الجليلة المخدومة اللہ دی قالت صبت علی مصائب میں کر کے آدی آئی بابا تیرا کفن میلا نہیں ہویا میرے بوئے تے بدماش آ گیا ہے میں بزرگ جو اخرین میں نہیں پڑھ سکتا چالی بدماش آئی جنہوں نے ہاتھ لکڑیاں آئے سات ربیع الاول آئی پیو دی خبر والے پاس زخمی ہاتھ جا گیا دی آئی میرا ایک بھرا ہوئے اولاد بیٹھی میں نگاہ کر میں نہ کر میں وضاحت نہیں کر سکتا ترائے جما دیو سانی پیڑ دادر کان دی مجلس میں ایک اشارہ کیتا ہی میں کو ماتمیا مجلس نہیں پڑھن دیتی اے علم سامنے بڑی مشہور مجلس ہے میرے بابا دی سرگو دے دی انہاں دے لفظ ہیں جتھے اولاد بیٹھی ہوئے اونتی ماں دا ذکر ادب نال کرے بلگو جڑا لفظ تو نہ تسا فرمائے ست ربیع الاول تو بعد زہرا جتنے دی جیندی رہی ہے دھیاں کول پردہ کر بندی ہے اللہ جانے کے کمینے دیا انگلیاں دے نشان دیا ای بابا میرا ایک بھرا بلا با حسین جی میں نو کر لا بلا سنی میں نو کر
میں لو کر سیدہ تو معافی مانگ کے خیرات میں مل گئی ہے بڑی عزت علی شاہد ہے میں تو عربی پڑھی تو سروف ہے میں ملاد کیتی جنا ہے کیتی تو سا محمد دی دھی دے حق دی وکالت کیتی اے ماما بھیڑا سیدہ دی بیٹھے پردے چوارس امام زمانہ موجود ہیں بانی و آپن بھائی مشتاق شاہ دی نوکری گئی پوری بھی چھامن دی ذاکرین دی پڑھن دی تو ادھے سنن دی میری منت جھنگ دے قدیمی عزادار پورے ملک دے چڑے ہوئے عزادار دو یا چار منٹ دی بابا نلین عباس میری نوکری منت کرے سا جڑا بندہ دھی نو حق نہیں دینا او زہرا دے حق نو نہ رو دے میں حق لوڑنا وے دے قیامت ای کوئی پیو دھی نو سوار بندہ باغ عبور نہیں کر سکتا پہلے سات دن شوہر نال لے کے ایک ایک صحابی نو گواہ بنے دی رہی بطور دین دا ٹائم دے ویلا فجر دی نماز پڑھدے یا علی سارے کول زہرا دی گواہی دا وقت کوئی نہیں زخمی پاسے نال دربار وچ خالی ولی جڑاں دھیاں دکھیوں دھیاں دکھ مال نسیندیاں پتر دکھی ہوئے دکھ پیو نسیندا ویڑ کرنے میرا چھوٹا بھائی مالک پیو والے بخت لاوے زین میرا دید اس طرح وے مالک بھولیا نہیں تو چہرے کھڑا دیتا میں آخیا بندہ نہ رہے جا تھی حق نہیں دینا بھائی من سب فطرت آدھی ہے پوتر پیو نال گلا کرے شرما دیا فطرت رشتے دی دس رہی ہاں پوتر جوان ہوئی چھڑک دے تینو پوتر دی منت کرنی پوسی دھی نو جھڑکے ایک لالا چوپا وے کھیل سجے والا سی آکسی کوئی نقصان ہوئے میں کھانا دے دیکھو سمجھ آئی ہو سائے کی لائے کو لاد ہوئے فرما بردار پتر ہوئے گھر جناز ہوئے پتر جداد ہوئے دھیجے دی غریب ہوئے پیو جرمنے پاوا لب کے آدھی نواب بابا میں نے پیکے مان مک اور تیرے پترہ دی مرضی کو میرا حق جانے ملو بھی ماں حسین دی آدھی چار گھنٹے باب عمران شاہ دی چار گھنٹے ترائے گھنٹے اڑتالی میں ساڑھے ترائے گھنٹے جیوے قیدہ دے لاکھے ساڑھے ترائے گھنٹے چالی میں کوئی یاد ہے چار گھنٹے قرآن ہوئے آجھانگا لے سر تیرا کے دن میں روایت سناوا محمد تو بعد محمد دی فجر دی نماز پڑھ کے دربار چ گئی جدا نلوار ہویا ایڈو زہر دی اذان آدھی کھڑیے حق دے میں محمد دیا میں سچی بھلو ہے ماں حسین دی راضی جی میں سمندر کو ایک بند کریں دے گواہ دیتے ہیں قرآن پڑھے اس نہ گواہ منے نے نہ قرآن دی آیتا منیا نے کرسی تے بان والے سند من کم دے ہوئے ہاتھ نال آباد دامن نال پیو دی لکھی ہوئی سند کھولی
اے مزبادی چاچا سلیمان اے میرا بابا محمد لکھے اے جھنگا لے او دو سب نے کرسی تے بائے کسند پڑی زہرا سوالی اواں کھڑی رہی اے جیڑا کرسی تے بیٹھا او سا کیا حق بندا اے نال اللہ دے محمد نو ہیاں آئی اے صلاح تے فرض کی دل اس ٹکڑے زمین تے سدل کمر جھوکئی اے تے ٹکڑے بیٹھی چھڑ دی اے زہرا بیٹھیا دی اے میرے پیو دا تخت سوال گدائی سامنے